بلوچ تپاکی ءِ دیوان ءِ پلیں گوشداروکاں دروت ءُ درہبات۔ پرمہریں، مڑاداریں، مہربانیں گوشداروکاں، وہدے ما بلوچی ادب ءِ پشت نیمگ ءَ چکے جنیں چاریں، گڑا ما گندیں کہ مئے ہما مردم، کوہنیں مردم کہ ادب ءِ بنیاد بیتگاں، بنگیج اش کتہ بلوچی، تو ایشانی ہبر ہمے بیتگاں کہ بلوچی وہدے کہ پاکستان جوڑ نہ بیتہ، چد ءُ پیسر مئے بلوچ ادیب ءُ شاعر ءُ زانتکاراں ماں اردو ءُ پارسی ءُ دگہ زباناں نبشتہ کتہ۔ بلے وہدے کہ پاکستان اڈ بیتہ، گڑا رندا گل خان نصیر، مراد ساحر ءُ یا خیر محمد ندوی یا ایدگہ درستیں مردماں دیم وتی ترینتہ بلوچی نیمگا۔ بلے یک گپے ما ہمے گندیں کہ 1950 ءَ دانکہ بلوچی راہبند ءِ باروا چشیں جوانیں چیزے یا کہ مردم نام گپت بکن، ساڑایت بکن، چشیں چیزے ما نہ گندیں۔ ہمے 1950 ءَ دسمبر ماہ ءَ سید ہاشمی بلوچی زبان ءُ ادب ءَ اتکا ءُ منی ہیال ءَ 1950 ءَ آئی ءَ وتی اولی دستونک پر بستہ۔ گڑا سید ہاشمی ہما مردمیں کہ 50 ءَ رند آئی ءَ دگہ ہزمت کتا، بلے آئی ءَ یک مزنیں ہیالے ہمے بیتا کہ دانکہ بلوچی زبان ءَ رہبندے نہ بی، تنا وہدیگا اے زبان دیما شت نہ کن۔ گڑا رہبند ءِ باروا اشی ءَ استیں جہد جہد کتا۔ چیزے سال ءَ چہ رند اشی ءِ ہما نمیرانیں کتاب بلوچی سیاہگ ءِ راست نبیسگ دیما اتکا۔ چمائی ءَ چہ بگر دیم پہ اینگو بلوچی ادب، بلوچی زبان تہا مزنیں مزنیں نام، مزنیں مزنیں نبشتہ کنوکاں ہمے سیاہگ ءَ نبشتہ کتا۔ اگاں باز کم پرکش کتا، اے ہیر مزنیں ہبرے نہ ایں، بلے رہبند 1950 ءَ چہ بگر دیم پہ ہمینگو ہمے یکیں رہبند ایں۔ وہدے کہ سید ءَ اے رہبند بنگیج کت ءُ جوڑ کت ءُ سرجم کت ءُ برجم کت ءُ کتابی رنگ ءَ مزنیں دلسیاہی یے کشتے ءُ یبرے انڈیا ءَ داتے چاپخانہ ءَ، اودا نبی، پدا پہ پشت یادی کت ءُ پدا ہمدا چاپی کو۔ نی اے کتاب ءَ مئے رہبند، سیاہگ ءِ رہبند جاگہ گپت۔ نی باز مردم ءَ دگہ وتی وتی مسیتانی اڈ کنگ ءِ جہد ہم کو، بلے کامیاب نہ بیت۔ 1960 ءَ بلوچی اکیڈمی ءَ کہ استیں یک رہبندے جوڑ کو، آئی ءَ چہ دولت ءِ گوں حکومت ءِ نیمگ ءَ گرانٹ رسگایا۔ آئی ءَ لہتے جمکی ئیں دار اڈ کو، اے سوات ءُ دوات ءُ خے ءُ خے ءُ دو دو ءَ چو بگوشے، آئی ءَ چو بگوشے، بلے آ بلوچ قوم ءِ تب ءَ نیات ءُ آ گار ءُ بیگواہ بی۔ پدا گل خان نصیر ءِ وہد 1972 آتک، ایوکا گل خان نصیر نہ ات، بلکہ آئی ءِ حکومت ءَ غوث بخش بزنجو، عطا اللہ مینگل وزیر ءُ تے گورنر اتاں۔ ہما وہدا اشاں کمیٹی اڈ کو کہ مئے رہبند بہ بی، رسم الخط رومن۔ بلے اے بازیں چست و ایریا و کمیٹی ممیٹیانی سئے کمیٹی اڈ کنگا رند اور اے ہوں ناکام بیت و بلوچی ءِ تبا نیاتک و ایشی ہوں چو بی بند بی، گار بی۔ سید ءِ رہبند ہمے عربی رسم الخط ءَ کہ آئی ءَ 12 آب نہ زرتگ اتاں، ہمے دیما آتک۔ ایشی ءَ رند غوث بہار ءَ آوا سید ہاشمی ءِ رہبند آیا، بلے آئی ءَ جہد کو کہ بنگالی زبان ءِ یک سیاہگے بہ بی، بلوچی ءَ ہمائی ءَ کنیں۔ بلے آ اودا آ ہوں ناکام بی۔ او غوث بہار ءَ پدا ہم ہستیں، او سید ہاشمی ءِ رہبند یلو ندا۔ تو اے پیما اے بنگالی ہم مئے زبان ءِ تبا نہ لگے۔ پدا میمیا درا کہ وتی دور ءِ یک زانتکارین و جہدکاری ات و وانندہ مردمی ءَ، آئی ءَ یک سیاہگے اڈ کو دراب و آئی تہا ہم 25 آب اتاں۔ بچکو سید ہاشمی ءِ ہما حساب ءَ جوڑ کتگ اتی۔ بلے ہما دراب ہم بے پد بیتنت و ہم رجسٹر کتگ اتنت، بلے کامیاب نہ بیتاں۔ ایشیا چہ رند پہ سید ہاشمی ءِ ہدا بزاں ہما بدواہی ءَ یا بلوچی زبان ءِ یا وتی نام ءِ ہاترا واجہ دگہ مردے در اتک، نام آئی ءِ واجہ اللہ آئی ءَ ببخشی، ایوب ایوبی ءَ۔ آئی ءَ دگہ یک رہبندے انچیں اڈ کو کہ نہ سری پرا نہ بن، ایوکا ہمائی ءِ جند ءَ زانتگ ات و بس، بلے آ ہوں گار و بیگواہ و بے بن بی۔ ایشیا چہ رند پدا کارینا جہانی نامیں یک جنین آدمی ءَ یک جہدے کو، ما آئی ءِ جہد ءَ وت ساڑائیں، مزنیں ہبرے نہ ایں۔ آئی ءِ پی ایچ ڈی ہوں ہستیں۔ ہمے سید، ہمے تی بلوچی اسکرپٹ بارو آیا۔ یک برے ایشاں یکے اڈ کو، آ ناکام بی۔ آئی ءَ چہ توبہ کار بیتاں۔ پدا دگہ یکے انگا کہ ہمے کارینا جہانی ءَ وتی ہما پایان نامہ یا پی ایچ ڈی ءَ نبشتہ کتگا کہ من انچو پٹ و پول کتا داں اے جاگہ من رستگاں کہ سید ہاشمی ءِ رہبند چہ ہرچ مردمے ءَ چد پیسر جہد کتا، درستاں چہ شرتریں رہبندے۔ ہنی پدا آئی ءَ دگہ یک رہبندے اڈ کتگ و دگہ کہ استیں ہمے گپ ءَ کنگایاں کہ بیائے کرینا جہانی ءِ رہبند ءَ زیرے۔ بلے انچو ہر کس گندگائیں کہ سید ہاشمی ءِ رہبند روچ داں روچ ءَ کہ استیں شرتر بیان انت و آئی ءِ وانوک گیشتر بیان انت، آ دیمتر ءَ روگا انت۔ ایشیا چہ رند تو، ایشیا چہ پیسر بلکیں 1930 و 33 و ہما وہداں ترکمانستان ءَ ہم یک رہبندے جوڑ بیتا، بلوچی ہمودا ہوں وانینگ بیتا، بلے آ رہبند ہوں پہ بلوچی ءَ کہ ناکام بی۔ پہ بلوچی زبان ءِ بودناکی ءَ آ نیاتک و نہ اوشتات۔ ایشیا چہ رند واجہ اوگانستان ءِ تہا ہمے ترہ کی حکومت و آئی ءَ چہ رند او قومانی حق دئیگ ءِ ہاترا آہاں یک رہبندے پہ بلوچی ءَ ہم گڑت۔ او اودے مئے بلوچاں بازیں جہدے کت کہ پہ بلوچی ءَ ہمے پشتو رہبند بہ بی، بلے اے رہبند نہ من دی نہ تو دی، اے انچو جناں گار کو۔ مرچی ما ہمے گندیں کہ سید ہاشمی ءِ رہبند چپ و چاگرد ءَ کہ استیں انچو مانشانتہ اشیا، اشی ءِ وانوک، اشی ءِ وانوک، اشی ءِ زانوک، اشی ءِ سرا جہد کنوک سک باز اَنت۔ او ما اے ہبر ہم پیسرا کتا عربی ءِ، او اگاں گپ بکناں گپ دیر رو۔ بلے ما اے یکیں ہبر ہوں گوشتا، ما گوشتا واجہ ما اٹ نہ کنیں، ما ادا کنت و زدے مارا نے۔ ہر کسا کہ یک رہبندے شریں جوڑ کو، او آ بلوچی ءِ، بلوچ راج ءِ تبا کپت، ما ہم آئی ءِ زیروکیں، مارا انکارے نے۔ بلے اے دراہیں گیش و گیوار کہ من شمئے دیما بیان کو، اے درستاں کہ استیں ہمے نیت ءَ وچکو جوڑ کتگ اتاں، بلے یکے ہم بلوچی، بلوچ راج ءِ تبا نہ کپت۔ اگاں تبا کپتا نہ کپتا، گڑا ایوکا سید ہاشمی ءِ رہبند۔ انے ما مرچی دو روچیں ما شما گپ ترانا ایں، مڑاداریں واجہ ولید و واجہ عبداللہ قاضی گپایاں۔ بلے اے گپ ہما گپاں کہ ایشاں اے باوستاں، ہشکیں باوستاں۔ اے ہما آپ ہم پہ آپ منتگا شیر روگن در نئے۔ ما شما ہرچ مردمے کہ زانتکاریں لازم آ و یا و گندی اگہ یا مردمے نہ منی آ وتی دستا کشی۔ اگہ نہ جنگ کن، اڑ کن، پہ اڑ مال مچ نہ بی۔ ما بایدیں کہ ہستیں اڑ مکنیں۔ او عبداللہ قاضی ءَ وتارا و یک راہبندے نے، آ ہمے سید ہاشمی ءِ راہبندا ایں۔ البت واجہ ولید گوشی کہ منا یک راہبندے ہا، مطلب ما ہمے راہبندا لوٹاں۔ ما و مکن نہ کتا، بلے ما گندے کہ ادا اے دیوان تہا صدی صد منوک سید ہاشمی ئیگاں۔ ادا ایوکا تو ئے، تو گوشے کہ ما وتیگا ایر کنان و منی شرتریں، اے و یک گپے باوری نہ ایں۔ نی اگا تو ترا دوست نبی سید ہاشمی رہبند، تو بگو واجہ منا دوست نبی، او من باوست ہوں نہ کناں، من وتی رہبند توکا نیاراں ہم، او اے شما و شمے راہ۔ بلے نہ، ہشکیں باوست گوں ہچ پیمیں سیتے نہ رسی منی واجہ۔ نی گپ ہمیشیں کہ مئے دزبندی ہمیشیں گوں شما کہ شما ہر وہدے اے زبان باروا یا دگہ گالی باروا یا دگہ چیزی باروا یا وتی لباس و دودانی باروا یا وتی گلزمین و گلزمین تہے درچک و دار و مرگانی باروا چیزے گپ جنئے، پہ وژدلی بجنئے، پہ کندگ بجنئے، پہ مہربانی بجنئے، پہ جاک و سلوات ءَ، پہ کنت و حسد ءَ، پہ کینگ ءَ ہچ، ہچ گپے ہستیں دست ءَ نئیتیں۔ او باید ہمیشیں کہ ما شما نرمی ءَ گوں ما شما، مئے شمئے مال و سر ہور اَں، مئے شمئے زبان و مئے شمئے گلزمین و مئے شمئے پچ و پوشاک و مئے شمئے چاگرد درو یکیں۔ ما پرچے وت موتا چو بے اڑیں؟ اگاں یکے ءَ، ما و دیریں گوشت، اگاں یکے ءِ سیاہگ انچو شر و زوراک بی کہ سید ہاشمی ءَ سرگوازین کن، گڑا ما ہم ہمائی ءَ زیریں گوں، توری ہرچ رنگ ءَ بہ بی، بلے دننگا چوشیں چیزے جوڑ نہ بیتا کہ سید ہاشمی ءِ سیاہگ ءَ کہ ہستیں یکر بکنت و وت دیما بہ۔ وش و وشدل باتے شمئے کستر عابد آسکانی۔